أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب توقير العلماء والكبار وأهل الفضل وتقديمهم على غيرهم ورفع مجالسهم وإظهار مرتبتهم. مانا بۇ ئۆلىمالارنى ئۇلۇغلاش، چوڭلارنى ئۇلۇغلاش، مانا ئەھلى پەزىل، كاتتا كىشىلەرنى ئۇلۇغلاشنىڭكى بابىدۇر. ۋە ئۇلارنى، ئۇلارنىڭكى غەيرىگە، مانا ئالدىنى، يەنى باشتا قىلىشنىڭكى نېمىسى بابى. ۋە ئۇلارنىڭكى مەجلىسىنى كۆتۈرۈش، يەنى ئۇلارنىڭكى ئولتۇرىدىغان جايىنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر. ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭكى مەرتىۋىسىنى خەلق ئوتتۇرىسىدا ئاشكارا قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا رىيازۇس سالىھىن، يەنى ياخشىلارنىڭكى باغچىسى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئەمدى ئوقۇپ ھازىر ئۆلىمالىرىمىزنى ھۆرمەتلەش. بۇ يەردە ئۆلىما دېگەن ئەلىمۇننىڭكى جەمئىسى ئۆلىما بولىدۇ. ئەلىمۇ دېگەن نېمە؟ ئەلىمە يەئلەمۇ ئىلمەن ئالىمۇن مەئلۇمۇن ۋە ئەلىمۇن سۈپىتى مۇشەببە. يەنى ئەلىمە دېگەن بىلدى دېگەن گەپ. يەنى ئەلىمۇ دېگەن بىلگۈچى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆلىما ئۇ دېگەن ئەلىمۇننىڭكى جەمئىسى، يەنى بىلگۈچى كىشىلەر. ھېلىقى بىلگۈچى كىشىلەر. بۇ يەردە بىلىدىغان، ئۇقىدىغان، چۈشىنىدىغان، مانا، ئاق-قارىنى پەرقلەتەلەيدىغان كىشىلەر دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ كىشىلەر بۇ يەردە قايسى؟ مانا، مۇراد. مانا بۇنى بىز ئەمدى ئىلىم ئەھلى دەيمىز، ئەھلى ئىلمى دەيمىز، ئۆلىمالىرىمىز دەيمىز. مانا ئۇنىڭدىن باشقا ھازىر بۇ پەننىي تەرەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزىنى زىيالىي ھەم ئىلىم ئەھلىمۇ دەيدۇ ئەمدى. ئەمما بۇ يەردە دەۋاتقىنى، بۇ يەردە دىنىي ئىلىملارنى بىلگەن. يەنى دىننى مانا ھەقىقىي ماھىيىتىنى بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەر بۇ يەردە كۆزدە تۇتۇلىدۇ. ئەمدى، ئاساسەن شەرئىي ئىلىمنى، شۇنىڭدەك شەرئىي ئىلىمنى بىلىشكە مانا ئالەت بولىدىغان بىر ۋاسىتە ئىلىملار بار. مەسىلەن، ئۇ قاۋۇل، نەھۋى، سەرپ، ئىلىم بالاغەت، ئۇسۇلى ھەدىس، ئۇسۇلى تەپسىر، ئۇسۇلى فىقھى، ئۇلۇمۇل ئەرەبىيە دېگەن مۇشۇ ئىلىملارنى بىلگەن كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆلىما بولىدۇ. مانا مۇشۇ كىشىلەرنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ھۆرمەتلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇلارنى ھۆرمەتلىكىمىزنىڭكى ئۆزى، چۈنكى ئۇلارنىڭكى ۋۇجۇدىدا مانا قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغان ئەڭ كاتتا مانا بۇ نەرسە ئۇلارنىڭ ۋۇجۇدىدا بولغاندىن كېيىن، ئۇنى بىلگەندىن كېيىن، مانا بۇنىڭكى سەۋەبى بىلەن ئۇلارنى نېمە قىلىمىز؟ ئۇنى ھۆرمەتلەيمىز. بۇ يەردە ھۆرمەتلەشسە، ئۇلارنىڭكى شەخسىيىتى، ئۇلارنىڭكى جىسمى ئەمەس. ئۇلارنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدا قۇرئانى كەرىم بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. مانا ھەدىسنى بىلىدۇ، چۈشىنىدۇ قۇرئان ھەدىسنى. ۋە شۇ بويىچە ئەمەل قىلىدۇ ۋە كىشىلەرگە يەتكۈزىدۇ. ۋە ئۆگىتىدۇ ۋە تارقىتىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن بۇ ئادەملەرگە مۇشۇ ھۆرمەتلەش مانا مۇناسىپ بولدى. ئانداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا ھۆرمەتلىشىمىزچۇ كېرەك دېگەنچۇ گەپ ئەمدى. مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇ كىشىلەرنى ئاشۇنداق ھۆرمەتلىشىمىز بولىدۇ، شەرت بولغان بولىدۇ. بۇ يەردە بۇلارنى ھۆرمەتلىگەنىمىزنىڭ ئۆزى قۇرئانىمىزنى، ھەدىسىمىزنى، دىنىمىزنى، ئىسلامىمىزنى مانا ھۆرمەتلىگەن بولىدۇ. ئەگەر ئۇلارنى ھۆرمەتلىمەي، مانا ئۇلارنى ھاقارەتلەش، كەمسىتىش، بۆھتان چاپلاش، مانا مۇشۇنداق كۆزگە ئىلماسلىقنىڭ ئۆزى، يەنى دېمەك، بىز ئېتىقاد قىلىۋاتقان دىنىمىزنى، قۇرئاننى، ھەدىسنى مانا كۆزگە ئىلمىغانلىقىمىز، ئۇنى ھاقارەتلىگەنلىكىمىز مانا بولىدۇ. ئەمما بىزگە نىسبەتەن بىزنىڭكى دىنىمىز قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، بۇ بىزنىڭكى ئەڭ نېمە ئۇ مۇقەددەساتلىرىمىز. بىزنى مۇشۇنداق ئىنسان قىلغان، مۇشۇ ھايۋاندىن ۋە ھايۋانغا ئوخشايدىغان ئىنسانلاردىن ئايرىپ، مانا راۋۇرۇس بىر ئىنسان قىلىپ، ئاق-قارىنى پەرقلەيدىغان ھالەتكە ئەكەلگەن نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. مانا بۇ. ئەمدى بۇ يەردە ۋەل كىبار. كىبار دېگەن، يەنى كەبىرۇننىڭكى جەمئىسى، كىبارۇن كېلىدۇ، سەغىرۇن، سىغار دېگەندەك. چوڭلارنى، نېمە قىلىمىز ئۇنى؟ مانا چوڭلارنى ئۇنىچۇ ھۆرمەتلەيمىز. بۇ يەردە ئەمدى چوڭلار دېگىنىمىز، يەنى يېشىدا نېمە ئۇ؟ چوڭ. يەنى يېشىدا ئەگەر مانا بۇلارنىڭكى ئۆزى، مانا ئەھلى ئىلىم بولمىسىمۇ، يەنى ئۇلار، ئۆلىما بولمىسىمۇ، ئەمما بىزدىن يېشىدا نېمە ئۇ؟ چوڭ. يېشىدا چوڭ بولغاندىكى شۇ يېشىدا چوڭ بولۇش ئېتىبارى بىلەن، مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ھۆرمەتلىشىمىز كېرەك. چۈنكى بۇنىڭكى بىزدىن يېشى چوڭ بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەم بىزدىن يا 1 ياش، يا يېرىم ياش، يا 2 ياش چوڭ بولدى دېمەك، يەنى بىزدىن جىقراق بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللاغا جىق ئىبادەت قىلىۋالدى. قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھنى ئاڭلاپ شۇ بويىچە ئەمەل قىلدى دېگەن گەپ بولىدۇ. مانا ھۆرمەت بۇ يەردىن كەلدى بىزگە. مانا بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەھلى پەزىل. يەنى ئابرۇيلۇق، يەنى پەزىلەتكە ئارتۇق ئىگە بولغان، مانا نېمە ئۇ كىشىلەر. يەنى نورمال كىشىدىن ئۇ ئادەملەرنىڭكى بىر خىل ئارتۇقچىلىقى باركەن. ئۇ ئادەملەر نېمىكەن؟ مەردكەن، ئادالەتپەرۋەركەن. مەسىلەن دەيلى، خەقنىڭ ئىشىنى چوق قىلىپ بېرىدىكەن. خەقنىڭ ئىشىغا ئىگە بولىدىغان ئادەمكەن. مۇشۇ يوق، بارنى يوق، يوقنى مانا بار قىلىپ، مۇشۇنداق خەقنىڭ ئېھتىياجىنى چىقىپ، ئۆزىنىڭكى بەرگەن بىر تالانتىغا ئاساسەن، مانا خەلقنىڭكى ئىشىنى چوق قىپتۇ. باشقىلار قىلمىغان ئىشنى بۇ ئادەم قىلغان بولسا، مانا ياردەم قىپتۇ. بىر-بىرسىگە مۇشۇنداق توي قىلدۇرۇپ، مۇشۇنداق بىر ياخشى ئىشنى قىلىپ، ئەپلەپ مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، مانا مۇشۇ كىشىلەرنىمۇ ئۆزىنىڭكى مەرتىۋىگە لايىق، مانا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ھۆرمەتلىشىمىزچۇ كېرەك ئەمدى. يەنى باشقىلاردا يوق بىر ئالاھىدىلىكچۇ بولىدۇچۇ بار. مەرد، مەسىلەن، ياردەم قىلىدۇ، قورقمايدۇ. مانا بۇ. مانا بۇ، مانا بۇلارنىڭكى ئۆزىنى بىر ھۆرمەتلەش بىر كېرەك. بۇ بىر ئىش. ۋە ئۇلارنى، ئۇلارنىڭكى غەيرىگە ئىلگىرى قىلىش. مانا ئەھلى ئۆلىمىنى، ئەھلى ئىلمىلارنى، ئۆلىمالىرىمىزنى، چوڭلىرىمىزنى ۋە مەرتىۋىلىك كىشىلەرنى، يەنى ئالاھىدە خۇسۇسىيەتكە ئىگە بولغان كىشىلىرىمىزنى باشقىلارغا نېمە قىلىمىز؟ ھەر جەھەتتە ئىلگىرى قىلىمىز. مەسىلەن، يول مېڭىشتا، مانا يول مېڭىشتا ئالدىدا ماڭىدۇ. مانا سورۇندا ئولتۇرسا باشتا ئولتۇرىدۇ. گەپ قىلىشتا باشتا گەپ قىلىدۇ. ھەر ئىشنىڭكى ئاش بېش بولۇچۇ بولىدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھۆرمەت بولىدۇ. ئۆلىما، مانا دىنىمىز مۇشۇنىڭغىچۇ نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ۋە يەنە ئۇلارنىڭكى تۇرىدىغان جايىنى كۆتۈرۈش. مانا ئۇلارنىڭكى، مانا تۇرىدىغان بىر نەگە بارسۇن، سورۇن ياكى دەۋەت بىر يەرگە بارغان بولسا، مانا ئۇلارنىڭكى ئۆزىگە تۇشلۇق، شۇ مەرتىۋىسىگە تۇشلۇق بىر ئورنى بولىدۇ. مانا شۇ ئورۇننىڭكى ئۆزىنى قالغان كىشىلەرنىڭكى ئالدىدا نېمە قىلىمىز؟ ئۇنى كۆتۈرىمىز. كۆتۈرۈپ ئەڭ يۇقىرى جايغا، ئوبدان جايغا، مانا ھەممە ئادەمنىڭ كۆزى چۈشىدىغان ئاشتاق جايغا نېمە قىلىمىز؟ ئۇنى كۆتۈرىمىز. بۇ كۆتۈرۈشىمىز شۇ كېرەك. يەنە بىر سانىدىن كېيىن ئۇلارنىڭكى مەرتىۋىسىنى ئاشكارا قىلىمىز. مانا ئاشۇنداق كۆتۈرۈپ ئۇلارنىڭ مەجلىسى كۆردۈڭلىمۇ؟ ما ئەھلى ئىلمى، ئالىم، ئۆلىما، قارىي، ھاپىز، تەقۋا ئادەم. ما ئادەم يېشى چوڭ ئادەم. ما ئادەمنىڭكى باشقا ئىنسانلارغا قارىغاندا مەرتىۋىسى چوڭ. مەرد، ئاشۇنداق ياخشى ئىشنى قىلىدىغان، خەققە ياخشى يەتكۈزىدىغان ئادەم. دېگەندىكى بۇنىڭكى خەلق ئوتتۇرىسىدا بولغان مەرتىۋىلىك خەلق كىشىلەرگە، مانا بولۇپمۇ كىچىكلەرگە، ياشلار بۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىكى بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇلارغا مانا ئىزھار قىلىپ، كۆرسىتىپ، مانا مۇشتاق قىلىڭ دەپ ئۇلارغا نېمە قىلىمىز؟ تەربىيەچۇ بېرىمىز. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمگە بۇيرۇغان نېمىسى بولغان بولىدۇ بۇ؟ ئەخلاق تەرىپىدىكى ئادەتچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق بولۇشى كېرەك. مانا بىزنىڭكى، مانا ئۇيغۇرلارنىڭكى ئادىتىدە مانا مۇشۇ ئىش بار. مانا بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىز ئەھلى ئىلمىمىزنى بەك ياخشى كۆرىدۇ. ھەممىمىزگە مەلۇم. ئاجايىپ ياخشى كۆرىدۇ. سىرتىمۇ چىقتۇق، كۆردۇق. لېكىن ئۇ بۇلىمۇ ياخشى كۆرىدۇ. ئەمما بىزنىڭكىلەر بەك ياخشى كۆرىدۇ ئەمدى. بەك ھۆرمەتلەيدۇ، بەك ئۇلۇغلايدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلار ئاساسەن دىننى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن. بۇ يەردە بۇنىڭكى ئۆلىمالىرىمىزنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى ھەرگىز ئۇنىڭكى چىرايى چىرايلىقكەن، ياكى سېمىزكەن، ياكى كېلىشكەنكەن، ياكى ئانداقكەن، گۈس-گۈس ماڭىدىكەن دېگەن ئۇ ئەمەس. ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى دىن بار، قۇرئان بار، ھەدىس بار. مانا ئاشۇ نېمە بولغان بولىدۇ؟ ئىلىم بولغان بولىدۇ. مانا بۇ ئىلىم بىلەن قالغان ئىنسانلارنىڭ ئۆزى ھەق بىلەن ناھەقنىچۇ ئۇقالايدۇ. مانا بۇ ئادەملەر مانا ھەممە ئادەمنىڭ ئىشىنىچۇ قىلىپ بېرىدۇ. مانا دىنىي ئىشى، مەسىلەن، ھەر قانداق بىر ئىش مۈشكۈل كېلىپ قالسا، يا ئۇ توسۇپ قالسا ئۇنى سورايدۇ، پەتىۋا بېرىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا دىنىي پائالىيەتنىڭ ئۆزىنى، مەسىلەن، خەتمە قىلىپ بېرىدۇ، ئىسىم قويۇپ بېرىدۇ، ئۆلگەندىن كېيىن دەپنە قىلىپ بېرىدۇ، نامازنى چۈشۈرۈپ بېرىدۇ دېگەندەك ئاشۇنداق ئىشلارنى قىلىپ، ناماز ئۆگىتىدۇ، بىسمىللانى ئۆگىتىدۇ، تەۋھىدنى ئۆگىتىدۇ، دىننى ئۆگىتىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇلار مانا مۇشۇنداق ھۆرمەتكە نېمە بولدى، ئىگىچۇ بولدى، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك ئەسلى. بۇ نېمە بولغان شۈكرانىسى بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ھۆرمەتلىمەي، ئۇنى خارلاپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە بەرگەن ئاللانىڭكى نېمىتىنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان بولىمىز؟ تۇزكورلۇق قىلغان بولىمىز. نېمەتكە تۇزكورلۇق قىلساق، ئۇ چاغدا ئازاب ئوقۇبەتچۇ بولىدۇ. بىز ئۇ نېمەتنىڭكى شۈكرانىسىنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە لەئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم دېگەن ئايەتكە ئاساسەن، ئاللا بىزگە مانا ئىستىكىمىزنىچۇ بېرىدۇ. ئۇ چاغدا ئەھلى ئىلمىمىزنى ھۆرمەتلىمەي، خارلاپ، كەمسىتىپ، تىللاپ قىلساق، مانا ئاشۇنداق دۈشمەنلىرىمىزگە تۇتۇپ بېرىدىغان، دۈشمەنلىرىمىز قىيناپ، ئاشۇنداق قىلسا كارىمىز يوق، نېمە ئىشىمدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دېگەنلىكنىڭكى ئۆزى ئۇ كاپىرلار، دۈشمەنلەر ئۇنى ئازابلاپ، خارلاپ، ئاشۇنداق قىلغان ئۇنىڭكى شەخسىيىتى ئەمەس. ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى بولغان قۇرئان ۋە ھەدىس ۋە بۇنى بىلىدۇ، چۈشىنىدۇ دەپ ئاشۇ يەرگىچۇ قارشى تۇرىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز ئۇ يەرگە قارشى بىز قاراپ تۇرساق بولمايدۇ. ئۇنى قوغدىشىمىزچۇ كېرەك. ھۆرمەتلى دېگەن گەپ شۇ. جاپا مۇشەققەتكە، مۇشۇنداق ئېغىر كۈنلەر قالغان ۋاقتىمىزدا ئۇنىڭغا ياردەم بېرىمىز، ئۇنى قوغدايمىز، ئۇنىچۇ باش تاجىمىزچۇ قىلىمىز. بۇ ھۆرمەتلىگەنلىك. ئەمدى ئاللا تائالا بۇ توغرىدا نېمە دەيدۇ؟ ئاللا تائالا شۇنداق دەيدۇ. قۇل ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن. ئىننەما يەتەزەككەرۇ ئۇلۇل ئەلباب. ما يەردە ئەمدى ئەھلى ئىلمىنى ھۆرمەتلەشنىڭكى مەسىلىسىگە ئۆزىدە، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بولغان. ئېتىقادى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى ئاساسەن، ئەھلى سەلەپ، ئەھلى سەلەپلەرنىڭكى، سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئېتىقادىغا ئاساسەن، مانا مۇشۇنداق بولغان كىشىلەرنى ئەھلى ئىلمىنى نېمە قىلىمىز؟ ھۆرمەتلەيمىز. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى بولمىغان باشقا بەتمەزھەبتىكى كىشىلەر بولغان بولسا، مەسىلەن، ئەلەۋى ياكى شىئە ياكى بۇسەيرى ياكى خاۋارىج ياكى راۋاپىز ياكى ئىسمائىلىيە ياكى ئەھمەدىيە دەيدۇ. مانا بۇنى ھۆرمەتلەشنىڭ ئۆزى بۇچۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەردە ھاقارەتلەر كەمسىتىڭ دېگەنلىك ئەمەس. يەنى بۇنىدەك نېمە قىلمايمىز، ئۇنى ھۆرمەتلىمەيمىز. چۈنكى ئۇنىڭكى قىلىۋاتقان ئىشى نېمە؟ خاتا. ئەمدى ئۇنى ھۆرمەتلىگەنىمىز ئۆزى ئۇ ئادەم بۇ يەردە كۈچ ئېلىپ، ھە، مېنىڭ توغرا ئىكەن دەپ تېخىمۇ خاتا ئىشتا يانمايدىغان گەپ. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام سېنىڭ ئۈممەتلىرىگە دېسىلە. ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇن ۋەللەزىنە لا يەئلەمۇن. مانا ئىلىم بار كىشى بىلەن ئىلىم يوق كىشى باراۋەر بولامدۇ؟ ھەممە ئىشتا. مانا ھەقىقىي، مانا رەسمىي ئىلىم دەپ ھېسابلىنىدىغان بىر ئىلىم بىلەن، ئىلىم بار كىشىلەر بىلەن، مانا ئىلىم يوق كىشىلەرنىڭكى ئۆزى بۇ يەردە ھەر جەھەتتە باراۋەر بولامدۇ؟ باراۋەر بولمايدۇ. ئىلىم بار كىشىنى قانداق قىلىمىز؟ ئۇنى ھۆرمەتلەيمىز، ئۇلۇغلايمىز، ئۇنى نېمە دېسە شۇ، شۇنى قىلىمىز. بۇ يەردىكى ئىلىمنىڭكى ئۆزى بۇ يەردە ھېلىقى، بۇ ھېلىقى ئىلىم مەسىلىسى كەلگەن ھېلىقى مەنى بولىدۇ، يەئلەمۇن دېگەن گەپ. يەنى ئىلىم بار. يەنى بۇ نېمە؟ دىنىي ئىلىم بار. يەنى دىننى بىلىدىغان، قۇرئاننى بىلىدىغان، ھەدىسنى بىلىدىغان، مانا رەسمىي بىلىپ، ئۆزى ئەمەل قىلىپ، رەسمىي تەقۋا، مۇتتەقى، ۋەرە كىشى، سالىھ كىشى بولغان، مانا ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى. بۇ يەردە شۇ بۇنى كۆزدە تۇتۇلىدۇ. مانا بۇنىڭ بىلەن، بۇنىڭكى ۋۇجۇدى بۇنداق بىر ئىلىم يوق. دىنىي ئىلىم يوق كىشىلەر بىلەن، مەسىلەن، دۇنيادا پەننىي ئىلىم، ئىلىم دەيدىغان بولدۇق ئەمدى. مانا بۇلار بىلەن بۇنىڭ ئوتتۇرىدا پەرق بارمۇ؟ يوق. جەزمەن پەرق بار. ھەرگىز نېمە قىلمايدۇ، باراۋەرچۇ بولمايدۇ. چۈنكى دىنىي ئىلىم بار كىشىنىڭكى ئۆزى قۇرئان، ھەدىس، مېنى بىلىدىغان، شۇنى چۈشىنىپ، شۇنى ئۇقتۇرىدىغان كىشىنىڭكى ئالاھىدىلىكى شۇكى، مانا پۈتۈن ئىنسانىيەتنىڭكى، پۈتۈن ئىنسانلارنىڭكى مانا داغدام يولدىن ئىبارەت بولغان سىراتىل مۇستەقىمغا، مانا ھەققە نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. بۇ ناھايىتى مۈشكۈل. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىلىمچۇ؟ ئۇ يەرگە باشلىمايدۇ، ئۇ شەخسىي ئۆزى ئۈچۈن. ئەمما مىللەت ئۈچۈن بولسىمۇ ۋاسىتە. بۇ. مانا ئاللا تائالا، مانا ئىلىم بار، ئىلمى بار كىشى بىلەن ئىلمى يوق كىشىلەرنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلمايدۇ؟ ئۇ يەردە باراۋەرچۇ بولمايدۇ دېگەندىن كېيىن بىزدىن سوراپ ئىنكار قىلىۋاتىدۇ. باراۋەر بولامدۇ بولمامدۇ دەپ بېقىڭلار. باراۋەر بولۇشقا مەن ئىنكار قىلىمەن. ھەرگىز باراۋەرچۇ بولمايدۇ. دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىكىن باراۋەر بولمىغان نېمىشقا؟ مانا باراۋەر بولمىغاندىكى بىز ئۇنى ھۆرمەتلەڭ، ئۇلۇغلاڭ، نېمىسى شۇ ماقۇل دەڭ، ھەممە جەھەتتە مانا يۇقىرى دەرىجە بولۇشى كېرەك دېگەنچە بولىدۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئەھلى ئىلىم بولغان كىشىنىڭ ئۆزى پەخىرلىنىپ، كىبىرلىك قىلىپ، رىياكارلىق قىلىپ، ئۆزى چوڭ تۇتۇپ، خەقنى كەمسىتىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پاسىق. بۇ پاسىق بولىدۇ. ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداق دېدى. ئۇنىڭدا باشقا قۇرئانى كەرىمدە جىق ئايەتلەر بار بۇ توغرۇلۇق ئەمدى. ئەمدى ھەدىسكە كەلسەك مۇنداق. بىرىنچى ھەدىس. ئەبى مەسئۇد ئۇقبەت بىن ئەمر بەدرى ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئەبى مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمام بولىدۇ قومگە ئۇلارنىڭكى قۇرئان، ئاللانىڭ كىتابىنى بەكرەك ئوقۇغان كىشى. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئىمام بولىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا نامازغا ئىمام بولغانلىق ئالاھىدە ئېتىبار ۋە مۆتىبەر كىشى ھېسابلىنىدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى مانا ئىشنى بەلگىلەيدىغان ئەڭ ئۇلۇغ لا ئىلاھە ئىللاللاھدىن كېيىن ناماز بولغان نەرسىنى ئۇ ئادەم باشلامچى قىلغاندىن كېيىن، دېمەك، بۇ ئادەم ئەڭ ئۇلۇغ ئادەم دېگەن گەپ بولىدۇ. شۇڭا ئۇ ئىمام بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كىمكى ئاللانىڭ كىتابىنى بەك ئوقۇغان بولسا، ئۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ قۇرئانى كەرىم ئۇلارغا چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ قۇرئانى كەرىم ھازىرقى دەۋردەك تەپسىر قىلىپ ئۇنداق قىلمىسىمۇ، ئەينەن نېمە دېگەن بولسا، ئەينەن ئاشۇنداق چۈشىنەتتى. يەنى ئۇلارنىڭكى قۇرئانى كەرىم جىق ئوقۇدى دېمەك، جىق ئالىم دېگەن گەپتى. مانا بۇ. شۇ ئېتىبار بىلەن ئەقرەئۇھۇم دېگەن گەپ. بولمىسا بۇ يەردە نېمە؟ ئەئلەمۇھۇم. يەنى ئاللانىڭ كىتابىنىڭكى ئۆزىنى بەك بىلگەن كىشى دېگەن گەپ ئەسلى ماھىيەتتە. مانا ئەگەر ئۇلار قىرائەتتە، يەنى بىلىشتە، قۇرئاننىڭكى ئۆزىنى مانا بىلىشتە باراۋەر بولغان بولسا، ئۇلارنىڭكى بەكرەك بىلگۈنىچۇ سۈننەتنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىنى كىم بەك بىلسە، ئىككىنچى دەرىجىدە بۇ ئادەم ئىمام بولىدۇ. ئەگەر ئۇلار سۈننەتنى بىلىشنى باراۋەركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى ئەڭ ھىجرەت جەھەتتە قەدىمىي بولغىنىدۇر. مانا ھىجرەت جەھەتتە كىم بۇرۇن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان بولسا، بۇ ئىمام بولىدۇ. ئەگەر ئۇلار ھىجرەتتىمۇ ئوخشاشكەن، ئانداق بولغان بولسا، بۇلارنىڭكى ياش جەھەتتە ئەڭ قەدىمىي بولغىنى، يەنى ياش، مانا ئەڭ، يەنى يېشى چوڭ بولغانلىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئىمامچۇ بولىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر بىر ئىنساننىڭكى، بولۇپمۇ ئەھلى ئىلمىنىڭكى ھۆرمەتلەشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكى مۇشۇنىڭدىن چىقىپ چىقىدۇ. مانا مۇشۇ يەردە ھەممىسىدە ئىلىمغا قاراپ، مانا ئۇ ئادەمنىڭ پەزىلىتىگە قاراپ نېمە قىلغانلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام تىزىقلىق. تىزغان بولغاندىن كېيىن ئەڭ بۇنىڭكى يۇقىرىسى ئەھلى ئىلمى. بۇ. دېمەك، بىر مەسچىتكە ئىمام بولدى يا جامائەتكە ئىمام بولدى، دېمەك، شۇ جامائەتنىڭكى، شۇ مەھەللىنىڭكى ئەڭ كاتتىسى، ئۇلۇغى دېگەن گەپ بولىدۇ. بۇ. يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمام بولالمىسۇن بىر ئادەم يەنە بىر ئادەمگە شۇ ئادەمنىڭكى سۇلتانىدا. يەنى ئۇ ئادەمنىڭكى باش، ئۇ ئادەمنىڭكى ئىگىلىك، يەنى باشقۇرۇش دائىرىسىنىڭكى ئىچىدىكى ئادەمنىڭكى ئىچىدە باشقا بىر ئادەم كىرىپ، باشقا بىر ئادەمنىڭكى ھېلىقى ئىگىلىك باشقۇرۇش دائىرىسى باركەن. شۇ يەرگە كىرىپ، بۇ ئادەم كىرىپ، ئانىغا نېمە بولمىسۇن، ئىمامچۇ بولۇۋالمىسۇن. مانا ئۆينىڭ ئىگىسى، ئۆينىڭ ئىگىسى ئۆزى ئىمام بولۇشى كېرەك. مانا مەھەللىنىڭكى ئاشۇ چوڭ بولغان ئەھلى ئىلىم بولغان بولسا، شۇ يەرنىڭكى دائىرە ئادىمى بولغان بولسا، باشقا بىر يەردىن ئىمام كىرىپ، ئۇ يەرگە ئىمام بولسىچۇ بولمايدۇ. چۈنكى ئا ئادەمنىڭكى، ئا كىشىنىڭكى ئۆيىنىڭكى ئۆزىچۇ، ئۆزىنىڭ ئۆيى دائىرىسى. ھەم ئا مەسچىت مەھەللىمۇ ئا ئىمامنىڭ نېمىسى مەھەللىسى. يەنى بۇ. ۋە يەنە ئولتۇرمىسۇن، ئولتۇرمايدۇ بىر ئادەم. شۇ ئادەمنىڭكى ئۆيىدە، ئۇ ئادەمنىڭكى نېمىسىدە، ياستۇقىدا. ئولتۇرىدىغان ياستۇقىنىڭ، ئولتۇرىدىغان جايىنىڭكى ئۈستىدە ئۇ ئادەم نېمە قىلالمىسۇن؟ ئولتۇرۇۋالمايدۇ، پەقەت ئۇ ئادەم ئىزنى بىلەن. يەنى بىر ئادەمنىڭكى ئۆيىدە مەخسۇس نېمىسى بار، ئولتۇرىدىغان يېرى بار. مەسىلەن، ئاتىسى پالان يەردە ئولتۇرىدۇ، ئاپىسى پالان، بالىسى پالان يەردە، ھەم كاتتا ئادەم ما يەردە ئولتۇرىدۇ دەپ. ھەم ئۆيدىمۇ شۇنداق، ھەم مەھەللىدە، ھەم مەھەللىدىكى سورۇنلاردا ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مەرتىۋىسىگە قاراپ تۇرىدىغان بىر جاي بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ باشقا بىر ئادەم كېلىپ، ئۇ ئادەمنىڭكى ھازىرلاپ قويغان يا بۇرۇندا بار بولغان ئاش ماكاننىڭكى ئۆزىدە جاينىڭ ئۆزىگە بېرىپ ئولتۇرۇۋېلىشقا شۇ بولمايدۇ. چۈنكى ئۇ جاي ئا ئادەمنىڭ نېمىسى، ئۇ ھەققى بولغان بولىدۇ. ھەققى بولغان بولغاندىكىن بۇ ئادەم ئۇنىڭغا تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئىسلام دىن كىشىنىڭكى ھەق ھوقۇقىنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. ئەمما ئۇ ئادەم رۇخسەت بېرىپتۇ. ۋاي، بوپتۇ، كەلسە سەن ئولتۇرسىلا دەپتۇ. دېسە، ئۆزى ئولتۇرىدىغان بىر جاي ئىكەن، ئۆزىنىڭ ئۆيىدە ياكى باشقا يەردە. مانا ئاشۇ يەردە ئولتۇرسا دەپ، ئا يەردە بېرىپ، بۇ ياستۇقنى، ئولتۇرغان يېرىنى بېرىپ، ئانداق قىلسا، ئۇ چاغ ئۆزى بولىدۇ. بولمىسا شۇ كېپلا ئۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. مانا ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى ئەڭ قەدىمىسىدۇر مۇسۇلمان بولۇش جەھەتتە دەپ بار. سىننەننىڭكى ئورنىدا، يەنى ئىسلام جەھەتتە. يەنى ئۇلارنىڭكى ئۆزى ھىجرەتتە باراۋەركەن. ھىجرەتتە. ھىجرەت باراۋەر بولۇپ قالسا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىم بۇرۇن مۇسۇلمان بولغان بولسا، مانا شۇ ئادەم ئىمامچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر مەسچىتكە ئىمام بولۇش ۋە كىشىلەرنىڭكى ئىشىگە ئىگىدارچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ ئىشنى پەيغەمبەر مۇشۇنداق شۇ بەكىتىپ بەرگەن. مۇشۇ بويىچە نېمە قىلىنىدۇ؟ بەكىتىلىدۇ. يەنە بىر رىۋايەتتە مۇنداق دەپ بار. ئىمام بولىدۇ بىر قومگە، ئۇ قومنىڭكى ئاللانىڭ كىتابىنى بەكرەك ئوقۇغان، يەنى ئالىم كىشى ئىمام بولىدۇ ۋە ئۇلارنىڭكى ئەڭ قەدىمىسى ئوقۇش جەھەتتە دەپ باركەن. يەنى ئۇلارنىڭكى قۇرئاننى بىلىش جەھەتتە كىم بۇرۇن بىلگەن؟ مۇسۇلمان بولسىمۇ ئەمدى كىم بۇرۇن بىلگەن؟ مەسىلەن، ۋەھىينىڭكى ئۆزى چۈشۈش ھەر خىل. ھەممە ئادەم 24 سائەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ بىللە يەردە يېتىۋالمايدۇ. ئۇنىڭ ئىشى بار، بىلىمى بار. ئانداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە كىم شۇ قۇرئانى كەرىمنى بەك بىلگەن بولسا، ھېچ جىقراق ئايرىلماي، مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئىمام بولىدۇ دەپچۇ بار. ئەگەر ئۇلارنىڭكى قىرائىتى باراۋەركەن. قۇرئاننىڭ ئوقۇشى، بىلىشى، چۈشىنىشى ئۇ چاغدا باراۋەركەن. باراۋەر بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇلارغا ھىجرەت جەھەتتە كىم قەدىمىي بولغان بولسا، شۇ ئىمام بولىدۇ. ئەگەر ئۇلار ھىجرەت جەھەتتە مانا باراۋەركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى يېشى جەھەتتە كىم چوڭ بولغان بولسا، مانا مۇشۇ ئىمام بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر رىۋايىتى مۇشۇ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىكى بىسۇلتانىھى دېگەن گەپ بار. سۇلتانىھى پادىشاھلىق دېگەن گەپ، ئۆزىنىڭ پادىشاھلىقىدا، يەنى ئۆزىنىڭكى ھەققىدە دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭدىكى مۇراد سۇلتانى بىلەن مەھەللى ۋىلايىتى. يەنى شۇ ئادەمنىڭكى ئىگە بولىدىغان، باشقۇرىدىغان ئورنى دېگەن گەپ بولدى. ياكى بىر جايكى خاس قىلىندى بۇ ئادەم شۇ جايغا. يەنى ئۇ ئادەم مەخسۇس بىر ئورنى باركەن، ئۆيدە يا باشقا يەردە. مانا شۇ يەردە يەنە بىر ئادەم كېلىپ نېمە قىلالمىسۇن، مانا ئۇ يەردە ئولتۇرالمىسۇن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم بىر يەرنىڭ ۋالىسى ئىكەن. ۋالىسى بولسا يەنە بىر يەردە بىر ئادەم كېلىپ، مەن ئىمام بولىمەن دەپ ئۇ يەردە شۇ بولسا بولمايدۇ. قاچانكى ۋالى، ياشا ئىگە بولغان ئادەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى، ھە، سەن سىلى بولسا دېسە ئۇ چاغدا بولىدۇ دېدى. تەكرىمەتۇھۇ دېگەن تانىڭكى پەتھىسى بىلەن رانىڭكى زىر بىلەن. تەكرى يەنى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، تەكرىمە دېگەن بىر نەرسىدۇركى، ئۇنىڭ بىلەن مانا ئۇ ئادەم خاس يەككە يېگەن بولغان ئادەم. يەنى ئا نەرسە ئادەم خاسلاشتۇرغان نەرسە بۇ. مانا كۆپىدىن، مەسىلەن، كۆپە، مەسىلەن، كارىۋات ۋە بۇ ئىككىسىگە ئوخشاشلىرىدىن. مانا كۆپە مەخسۇس بىر ئادەم كۆپىسى بولىدۇ، مەخسۇس بىر كارىۋات بولىدۇ. مانا بۇ ئولتۇرىدىغان بىر يېرى بولىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە تەكرىمە. يەنى مەخسۇس ئۇ ئادەمنىڭ ئولتۇرىدىغان جايى دېگەن گەپ. يەنە ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ مەسئۇد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىلايتتى بىزدىكى مۈرىمىزنى، نامازنى نېمە قىلدى؟ سىلايتتى. يەنى بۇ يەردە نامازنىڭ ئىچىدە ئەمەس، نامازنى باشلاش ۋاقتىنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۈرىمىزنى نېمە قىلدى؟ مۇنداق سىلاپ، قىلىتتى. يەنى سەپتە تۈز بولدىمۇ، قانداق بولدى دەپ. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىستەۋۇ ۋە لا تەختەلىفۇ» دەيتتى. تۈز بولۇڭلار. سەپتە مەسچىتتە ناماز تۇرغان ۋاقتىمىزدا ئىمامنىڭ ئارقىسىدا سەپتە تۈپتۈزچۇ بولۇڭلار ۋە بىر-بىرسىچۇ مۇخالىپ بولماڭلار. يەنى ئېگىز-پەسچۇ بولماڭلار. بىرسى ئالدىدا، بىرسى، بىرسى كەينىدە، بۇنداقچۇ بولمىسۇن. ئۇ چاغىمىزدا قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن مانا ئېگىز-پەس بولۇپ قالىدۇ سېنىڭ قەلبىڭمۇ. مۇشۇ زاھىرنىڭكى، ئۆزىنىڭكى، ئىشىنىڭكى ئۆزى مەنىۋى تەرەپكە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. يەنى سىز سەپ تۇرغان ۋاقىت ئۆزىدە تۈپتۈز رەتلىك تۇرمىساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زاھىردىكى قالايمىقانچىلىق ئۆزى بۇ ئادەملەرنىڭ قەلبىگە تەسىر قىلىدۇ. قەلبى ئاندىن كېيىن قانداق بولغان گەپ؟ قەلبىڭ بىر-بىرسىگە قارىمۇ قارشى، بىر-بىرسىگە ئىتتىپاق كەلمەيدىغان، بىر-بىرسىگە ئىناق بولمايدىغانچۇ ئىشچۇ بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ناماز تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر قانداق قىلىڭلار؟ جەزمەن سەپنىڭ ئۆزى تۈپتۈزچۇ تۇرۇڭلار، دېدى. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ليليني منكم أولو الأحلام والنهى. يېقىن بولسۇن ماڭا، لازىمكى يېقىن بولسۇن ماڭا سىلىنىڭ ئىچىڭلىدىن، مانا ئەھلام ئىگىلىرى ۋە نۇھا ئىگىلىرى. يەنى ئەقىللىق كىشىلەر، ئەقىل ھوشى جايىدا، مانا ئەقىل ھوشى جايىدا ھەم موي سۈپەت، ئېغىر بېسىق بولغان كىشىلەرنىڭ ئۆزى ماڭا نېمە بولسۇن، ئۇ يېقىنچۇ بولسۇن، دېدى. ئەمدى ئەھلام دېگەن گەپ ئەسلى ھىلىم. جەمئىسى ھىلىم بولىدۇ. ھىلىم دېگەن نېمە؟ ئېغىر بېسىق دېگەن گەپ بولىدۇ. ئېغىر بېسىق دېگەن قانداق كىشى بولىدۇ؟ يەنى ئەقىللىق كىشى بولىدۇ. ئىلمىسى بار كىشى ئېغىر بېسىق، ئالدىرىماي، تەمكىنلىك بىلەن ئىش قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئەقىللىق كىشى نېمە دەيدۇ؟ ئۇ ئەرەب تىلىدا ئەھلام دەيدۇ. ئەمدى نۇھا دېگەن نېمە؟ نۇھا دېگەن نەھيەتۇننىڭكى جەمئىسى، نەھا دېگەن توستى، يەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئىشنىڭكى ئۆزىنى ئەڭ چېكىگە يەتكۈزىدىغان كىشىنىڭكى ئۆزى كىم ئۇ؟ ئەقىللىق كىشى. ئەقىلسىز كىشىچۇ، ئىلىمسىز، ئەقىلسىز كىشىلەر ئۇ چېكىگە يەتكۈزەلمەي بىلمىگەندىكىن. مانا بۇ ئېتىباردىن ئەقىللىق كىشىلەر نېمە دېدى؟ ئەرەب تىلىدا يەنە نۇھا دېدى. يەنى توسىدىغان، يەنى ھەممە نەرسىنى چېكىگە يەتكۈزۈپ بىلگەندىكىن، ما دۇرۇس، ما دۇرۇس ئەمەس، ھەممىنىچۇ بىلىدىغان كىشى دېگەن گەپ. بىز بۇ يەردە نېمە دەيمىز ئاندىن كېيىن؟ مانا ئېغىر بېسىق، سالماق ئەھلى ئىلمى، يەنى ئىلىم بار كىشىلەر ۋە ئەقىل ھوشى جايىدا بولغان، مانا ساغلام بولغان ئىلىم بار كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ پەيغەمبەر؟ ماڭىچۇ يېقىن بولسۇن. يەنى سەپ تۇتقان ۋاقتىڭىزدا ماڭىچۇ يېقىن كەلسۇن بۇلار، دېدى. بۇ نېمە ئۈچۈن؟ ھۆرمەت ئۈچۈن. ئاندىن كېيىن ئاندا بىر كىشىگە يېقىن بولىدۇ، ئۇلار شۇلارغا. يەنى ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى سەپتە، ئۈچىنچى سەپتە مۇشۇ تەدرىجىي، ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنكى ئۇنىڭغا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكىچە مۇشتاق بولسۇن. ئاندىن كېيىن ئۇلارغىچۇ يېقىنلىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇنداقچە بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاياللار بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئاياللارنى مۇشتاقچۇ بولسۇن دەيدۇ. بۇ ناماز ئوقۇشنىڭكى ئالدىدا سەپنى تۈزەۋاتقان ۋاقتىمىزدا ئاشتاق بولىدۇ. ئەمما ئىمام مەسچىتكە كىرىپ بولغان چاغدا، مەسچىتكە نامازنى باشلاپ بولغان ۋاقىت سەپ تۇرۇپ، ناماز كىرىپ بولغان ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ۋاي چوڭ ئادەم كېپتۇ، مايا ئۆتكۈزۈپ بېرىش يوق. ئۇ چاغدا قېلىپ قالغان بولسا ئۆزىنىڭ ئىشى ئەمدى. بۇ ناماز باشلاشتىن بۇرۇنقى گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ليليني دېگەن بۇ نۇننىڭكى تەخپىپ بىلەندۇر. يەنە ۋەلىيە يەلى دەيدۇ. ۋەلىيە يەلى دېگەندىكى ليلي دېگەن گەپ بۇ ھېلىقى ئەمىر بالام، بۇ ھېلىقى لەپىپ بولغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناقىسنىڭكى ئېتىبارى بىلەن ئانىڭكى يا چۈشۈپ كېتىدۇ، يەنى ليلي دېگەن گەپ. بۇ يەردە يا يوق. يوق، ئىككىسىنىڭكى ئۇنىڭكى ئالدىدا، نۇننىڭكى ئالدىدا يا يوق. چۈنكى جەزم. لام دېگەن جەزم قىلغاندىكىن نۇن چۈشۈرۈۋاتىدۇ. يانى چۈشۈرۈۋاتىدۇ. يەنە رىۋايەت قىلدى نۇننىڭكى تاشدىدى بىلەن. ليليني. ئۇ چاغدا يا بىلەن ئۇنىڭ ئالدىدىكى. نۇننىڭ ئالدىدا يا بار دەيدۇ. ليليني دەپ. جەزمەن ماڭا يېقىن بولسۇن دېگەن گەپ ئەمدى. نۇھا نېمە دەيدۇ؟ مانا ئىمام نۇھانى دەيدۇ. بۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ نۇھانى ئوقۇل دەيمىز دەيدۇ. ئەقىللىق كىشىلەر دېگەن گەپ. ئۇلۇل ئەھلامى دېگەن ئۇ بالىغۇن دەپ مۇنداق تەپسىر قىلىپتۇ بۇ ئادەم. يەنى بىر نەرسە چېكىگە يەتكۈزۈپ بىلگۈچى كىشىلەر دېگەن گەپ. ۋە دېيىلىپتۇ، ئەھلى ھىلمى ۋە پەزلى دېيىلىپتۇ. يەنى ئوقۇل دېگەن، يەنى ئەھلام دېگەن ئەھلۇل ئىلمى. يەنى ھىلىمنىڭ ئىگىلىرى. يەنى ئېغىر بېسىق، مۇنداق بولغان كىشىلەر. ئېغىر بېسىق دېگەن ئىلىم بار كىشىلەر بولىدۇ. ئەمدى دېگەن گەپ بولىدۇ. پەز، يەنى كاتتا ئۇلۇغ كىشىلەر دېگەن گەپچۇ بولىدۇ دەپتۇ. يەنە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئابدۇللا دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن يېقىن بولسۇن ماڭا سېنىڭ ئىچىڭدىن، مەن ئەقىللىق، ئېغىر بېسىق، ئەقىللىق ۋە ئىلىم ئەھلى ماڭىچۇ نېمە بولسۇن، يېقىنچۇ بولسۇن. ئاندىن كېيىن ئانداق بىر كىشىگە يېقىن بولىدۇ ئۇلارغا. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەھلى ئىلمىدىن كېيىنكى ئىككىنچى دەرس سەل تۆۋەنرەك بولغان بولسا، ئۇنىڭدىن، ئۇنىڭ تۆۋەنرەك مۇشتاق بولسا بولسۇن دەپ، ئۈچ قاتار مۇشتاقچۇ نېمە قىلدى دېگەنتى دەيدۇ. ۋە ئىيياكۇم ۋە ھەشاتىل ئەسۋاقى. يىراق بولۇڭ سىلەر مەسچىتتە ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بازاردىكى ۋاراڭ-چۇرۇڭلاردىن. بازاردىكى ۋاراڭ-چۇرانلارغا ئوخشايدىغان ۋار-جۇر گەپ قىلىپ، شۇ پىچىرلاپ، ئايزا قىلىپ، ۋارقىراپ، كۈكۈلۈپ، مۇنداق قىلىشتىن مەسچىتنىڭ ئىچىدە بۇنى ساقلاڭلار. مەسچىت دېگىنىمۇ ھۆرمەتلەيدىغان جاي، ئاللانىڭكى ئۆيى. بۇ يەردە ئېغىر بېسىق بولۇپ، ئۇ چاغدا گەپنى ئاز قىلىپ، زىكىر تەسبىھ بىلەن مۇشۇنداق ئۆتىدىغان جاي. ئۇ بازار بىلەن مەسچىتنىڭ پەرقى بولۇشى كېرەك، دەيدۇ. ئەمدى ھەيشات دېگەن بۇ ھەيشۇننىڭكى جەمئىسى، يەنى ۋاراڭ-چۇرۇڭ دېگەن گەپ، ئۇ گېپىنى ئۇقۇلالمايدىغان. تۆتىنچى ھەدىس. ئەبى يەھيا ۋە دېيىلىپتۇ. ئەبى مۇھەممەد سەھل ئىبن ئەبى خەسمە. ئەبى خەسمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. يەنى ئەبى خەسمە دېگىنى ھانىڭكى، ھائى مۇھمەلنىڭكى پەتھىسى بىلەن. يەنى چېكىتسىز ھە بار. ۋە سائى مۇسەللەسە. يەنى سە ئۈچ چېكىتلىك نىڭكى ساكىنى بىلەنكى ئۇ ئەنسارلىق بىر ئادەم ئىدى. دېدى بۇ ئەبى يەھيا. ماڭدى ئابدۇللا ئىبنى سەھل ۋە مۇھەييەسەت ئىبنى مەسئۇد دېگەن ئىككى ئادەم خەيبەرگە بېرىپتۇ. خەيبەرگە ماڭدى، خەيبەرگە بېرىپ ئىش قىلىپ كېلىمىز دەپ ماڭدى، ماڭدى. ئۇ خەيبەر شۇ كۈنلەردە سۈلھى ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن خەيبەر يەھۇدىيلارنىڭ ئوتتۇرىسىدا كېلىشىمدە، دىپلوماتىك مۇناسىۋەتنىڭكى ئىچىدە ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار خەيبەرگە بېرىپتۇ. خەيبەرگە بەرگەندىكى بۇ ئىككىسى ئايرىلىپ كەتتى بۇ خەيبەردە دەيدۇ. بېرىپ بولغاندا بىرسىنىڭ بىر ئىشى باركى بىر يەردە، يەنە بىرسى بىر ئىشى باركى ئايرىلىپ كەتتى. شۇنىڭ بىلەن كەلدى ھەر ئىككىلىسى ئەمدى. مۇھەييىسە، مەسئۇدنىڭكى بالىسى بولغان مۇھەييىسە ئابدۇللا ئىبن سەھلنىڭ قېشىغا كېلىپتۇ. ئىشىنى تۈگىتىپ، بۇ يەردە ئۇچۇپ كەلگەندىن كېيىن، ۋاھالەنكى بۇ ئابدۇللا مانا نېمە قىلىدۇ؟ مىدىرايدۇ ئۆزى قاننىڭ ئىچىدە. تەشەھھەتە، يەتەشەھھەتە مىدىرايدۇ دېگەن گەپ. يەنى ئۆزى قېنىنىڭ ئىچىدە مىدىراپ ئاشتاق ياتقاننى كۆردى. ئاندىن كېيىن مانا ئۆزى قېنىنىڭ ئىچىدە ئۆلتۈرۈلگەن ھالەتتە ئاشتاق مىدىراپ، ئاشتاق ياتقانلىقىنى نېمە قىلدى؟ كۆردى. كۆرگەندىن كېيىن بۇ قانداق بولغان دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم بۇنى ئاپىرىپ دەپنە قىلدى. چۈنكى خەيبەر بىلەن مەدىنەنىڭ ئارىلىقىدا بىرەر يۈز كىلو، 200 كىلومېتىر ئارىلىق يىراق يەردۇ. شۇنىڭ ئۇ يەھۇدىيلار قالغىنى پەقەت ئىككىسى مۇسۇلمان ئەمدى. ئۆزى يالغۇز يەنى كولاپ ئاپىرىپ، يەنى كولاپ ئاپىرىپ دەپنە قىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم، يەنى مۇھەييىسە مەدىنەمگە كېپتۇ دەيدۇ. مەدىنەم كەلدى، كەلگەندىن كېيىن ئۇ مۇھەييىسىنىڭكى، بۇ ھېلىقى ئابدۇللانىڭكى نېمىسىگە، بۇ ئەھۋالنى دەيدۇ ئەمدى. دېگەندىكىن مۇشتاق بولغانتى، ئانداق بولغانتى، مۇنداق بولغانتى، مۇشتاق ئۆلۈك يېتىپتۇ، مەن دەپنە مۇشتاق دەپنە قىلىپ قويدۇم دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ماڭدى ئابدۇللا، ئابدۇراھمان سەھل. يەنى ئابدۇللانىڭكى ئىنىسى ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. ۋە مۇھەييىسە ۋە ھۇۋەيسە، مەسئۇدنىڭكى ئىككى ئوغلى. بۇ ئابدۇراھمان ئىبن سەھل. بۇ ئابدۇراھمان ئىبن سەھلنىڭكى ئۆزى. قارىغان چاغدا ئابدۇللا ئىبن سەھلنىڭكى بىر نېمىسى ئوخشايدۇ. داۋالىشىپ ھەم بۇ يەر جىق ئىشلار بولۇپ ماڭدى دە. شۇنىڭ بىلەن مۇھەييىسە ۋايسەنىڭكى مەسئۇدنىڭ ئىككى ئوغلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ماڭدى. ئۈچەيلەن بېرىپتۇ. مۇھەييىسە. بەس باشلىدى ئابدۇراھمان ئىبنى، ئابدۇراھمان ھالىتىگە گەپ قىلىدۇ. مەن گەپ قىلاي دەپ، شۇ ئەھۋالنى دەيمەن دەپ تۇرۇۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەببىر، كەببىر. چوڭدىن باشلا، چوڭدىن باشلا دەپتۇ. يەنى بۇ يەردە ئابدۇراھمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى بۇ قالغان ۋاقىت، قارىغان ۋاقىت ئۆزىدە قالغانلىرىدىن كىچىككەن. مانا بۇ ئابدۇراھمان شۇ چاغنى قەۋمنىڭكى ئىچىدىكى ئەڭ ياش ئىدى دەيدۇ. بەس ئاندىكى شۇتۇدى، ئاندىكى بۇ ئىككىسىكى، يەنى بۇ مۇھەييىسە ۋەيسە، بۇ ئىككىسى گەپ قىپتۇ. ئاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى بۇ جىق بىر بولغان ۋەقە بۇ يەردە. پەقەت بىزنىڭكى ما يەردە، ما ھەدىسى ما يەرگە كەلتۈرۈشى چوڭغا رىئايە قىلىش، ياش جەھەتتە. بۇنى بىلدۈرمەكچى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتەھلىفۇنە ۋە تەستەھىققۇنە قاتىلەكۇم دەپتۇ. يا سىلەر قەسەم قىلامسىلەر؟ رەسمىي مەن، ئەنە، ئۆلتۈرمىدى، پالان نەرسە ئۆلتۈردى. ۋە شۇنىڭدەك سىلىنىڭكى قاتىلىڭغا ھەققىنى ئېلىشقا، مانا مۇشۇنداق قەسەم قىلىپ، مۇشۇنداق قىلامسىلەر دەپتۇ. بۇ باشقا يەردە ناھايىتى تەپسىلىي دېيىلىدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ھا، ماقۇل دەپ، ئاندىن كېيىن قەسەم قىلىدۇ، 50 ئادەم مۇشۇنداق قەسەم قىلامسىلەر دېگەن گەپ، ئاندىن قەسەم قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ئىش قانداق قىلىدۇ دېسە، ئاشۇ ئۆلگەن يەردىكى ئادەمنىڭكى مەھەللىسىدە، ئۇ يەردىكى ئادەم چاچىدۇ ئەمدى ئۇنىڭكى دىيەت نېمىسىنى بۇ. دەپ مۇشۇنداق دېگەنتى دەپ زىكىر قىلدى ھەدىسنىڭكى تامامىنى. بۇ يەردە ئەمدى يېرىمىنى ياكى ئۇنىڭدىن ئازمۇ بۇ يەردە دېدى ئىمام نەۋەۋى. چۈنكى ما كىچىك ياش جەھەتتىكى ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئالدىراپ گەپ قىلىدىغان بىر ئىشنى چوق قىلماسلىقى كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئابدۇراھمان گەپ قىلما دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەببىر، كەببىر دېدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەببىر، كەببىر دېگەن سۆزى ئۇنىڭ مەنىسى يەتەكەللەمۇل ئەكبەر. يەنى چوڭ كىشى، ياش چوڭ كىشى گەپ قىلسۇن دېگەن گەپ دەيدۇ. ئەمدى جابىر بەشىنچى ھەدىسكە كەلدۇق. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مېنى توپلايتتى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىنى ئۇھۇد ئۇرۇشىدا شېھىت بولغان، يەنى ئۆلتۈرۈلگەن كىشىدىن ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى بىر يەرگە ئەكىپ، بىر يەرگە جۈپلاپ، ئىككىسىنى بىر قەبرىگە قوياتتى. يەنى قەبرىگە نېمە قىلاتتى؟ جۈپلايتتى. ئەسلىدە قەبرىگە بىر ئادەم، بىر ئادەم قويۇش كېرەك. ئىككى ئادەم قويۇشقا بولمايدۇ. ئەمما ئۇرۇش بولۇپ، مۇشۇنداق ئىش، ئۆلگەن ئادەم جىق بولۇپ كەتكەن بولسا، ھەر بىرسىگە كولاش تەس بولىدۇ دەپ، ئۇ چاغدا ئىككىنى يا ئۈچنى بىر يەرگە قويساقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككىسى جۇغلاپ بولغاندىن كېيىن شۇ يەرگە قەبرىگە قويماقچى بولغان بولسا، بۇ ئىككىسىكى قايسى جىقراق قۇرئاننى ئېلىش جەھەتتە؟ يەنى بۇ ئىككىسى قايسى قۇرئاننى جىق بىلىتتى؟ دەيتتى. قاچانكى ئىككىسىنىڭ بىرىگە ئىشارەت قىلغان بولسا، يەنى ما بەك جىق بىلىتتى قۇرئان دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى لەھەتتە، يەنى قەبرىنىڭكى ئىچىدىكى، يەنى ئۆيدە كولىغان ئاش نەگە ئەكىرىشكە بۇ ئادەمنى باشلايچۇ ئەكىرتتى. يەنى دېمەك، ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنى كىم بەك بىلگەن بولسا، كىمنىڭ بەك ئىلمى جىق بولغان بولسا، ئۇ مۇقەددەم بولاتتى. ئەمما ئۆلگەندىن كېيىنمۇ قەبرىستانلىقتىمۇ يەنە مۇشتاقچۇ بولىدۇ دېمەكچى. ھۆرمەتلەپچۇ مۇشتاق قىلىشىمىز كېرەك. ئالتىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەرانى فىل مەنامى. كۆرۈمەن مېنى چۈشۈمدە. قانداق كۆرىمەن دېسە، مىسۋاك قىلىۋېتىپتىمىشمەن. بىر مىسۋاك بىلەن دەيدۇ. مىسۋاك قىلىۋېتىپتىمىشمەن. يەنى مىسۋاك قىلىۋېتىپتىمەن. ئۇنىڭدىن كېيىن ماڭا ئىككى ئادەم كەلدى. ئىككى ئادەمنىڭ بىرسى، يەنە بىرسى چوڭراق. ئاندىن كېيىن مەن مىسۋاك قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن سۇنۇپ بەردىم كىچىككە مىسۋاكنى. كىچىككە بېرىپتىمەن ئەمدى. بەرسەم دېدى ماڭا، كەببىر دېدى. چوڭدىن باشلا، چوڭغا بەر دېدى. ھە، ماقۇل دەپ بۇ مىسۋاكنىڭ ئۆزىنى بۇ ئىككىسى چوڭراق بولغان ئادەمگىمۇ مەن نېمە قىلدىم؟ چوڭراق بولغان ئادەمگىچۇ بەردىم دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مۇسنەد قىلغان ھالەتتە رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي تەلىق رىۋايەت قىپتۇ. ئەمدى يەتتىنچى ھەدىس. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەبۇ مۇسا دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالانىڭكى مانا ئۇلۇغلىشىنىڭكى قاتارىدىندۇر. مانا ئاق چاچلىق مۇسۇلماننىڭكى نېمە قىلىشى، ئۇنى ئىكرام قىلىشى. مانا چېچى ئاق بولغان بىر كىشىنىڭكى چېچى ئاق بولغاننىڭ ئۆزى ئاللانىڭكى ئۇ كىشىنى نېمە قىلغانلىقى، ئۇ ھۆرمەتلىگەنلىك. ئۇنداق بولغاندىكىن ئاللا ئاق چاچ كىشىنىڭكى ئۆزىنى ھۆرمەتلىگەنلىكى، سىزمۇ بىر ئادەمنىڭكى ساقال چېچى ئاقارغان بولسا، يەنى دېمەك موي سۈپەت دېمەك. بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ھۆرمەتلەڭ. ۋە قۇرئانى كەرىمنى مانا نېمە قىلغانلىق بولىدۇ؟ ئىكرام قىلغانلىق بولىدۇ. يەنى ئاللانىڭكى ھۆرمەتلىگەنلىكىنىڭ ئۆزى، قۇرئانى كەرىم كىم يادى ئېلىپ، ئۇنىڭ مەنىسىنى بىلىپ، چۈشىنىپ قالغان بولسا، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنى ئۇلۇغلاپ، قۇرئاننى ئاشتا ياد ئالىدىغان، بىلىدىغان ئاشتاقچۇ قىلىقلىق. كى بۇ ئادەم قۇرئانى كەرىم نېمە ئەمەس، چېكىدىن ئېشىپ كەتمەيدۇ. ۋە ئۇنىڭغىچۇ جاپامۇ قىلمايدۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭكى دېگەن مەنىسى قانداق بولسا، شۇ پېتى مانا چۈشىنىپ ئەمەل قىلىدۇ. چېكىدىن ئېشىپ كەتمەي، يەنى چېكىدىن ئېشىپ كەتكەن باتىنىي مەزھەپ بار مەسىلەن. ئۇنداق ئەمەس. ھەم قۇرئانى كەرىم جاپامۇ قىلمايدۇكى، قۇرئانى كەرىم بۇيرۇغان ئىشنى قىلىدۇ، قىلمايدىغانچۇ ئۇنداق ئىش يوق. مانا مۇشۇ ئادەمنى قۇرئانى كەرىمنى كۆتۈرەلەيدىغان، بىلىدىغان، يادى بىلىدىغان، چۈشىنىدىغان، مانا مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى ئاللانىڭكى ئۇ كىشىنى ھۆرمەتلىگەنلىك بولىدۇ. ئانداق بولغاندىكىن سىز قۇرئانى كەرىمنى ياد ئالغان، بىلگەن، چۈشەنگەن، مانا ئۆگەتكەن ۋە يايغان. مانا مۇشۇ كىشىلەرنى سىزمۇ نېمە قىلىڭ، ئۇنىڭچۇ ھۆرمەتلەڭ دەيدۇ. ۋە يەنە ئادالەتپەرۋەر، يەنى ئادىل ئىش قىلىدىغان پادىشاھ، پادىشاھنىڭ ئىگىسى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ مانا ئىكرام قىلغانلىقىنىڭكى ئۆزى ئاللانىڭكى ئۇ كىشى نېمە قىلغانلىقى، ئۇ ھۆرمەتلىگەنلىك. ئانداق بولغاندىن كېيىن بىر پادىشاھنىڭ ئۆزى مانا ھەر ئىشتا ئادىل قىلىدىكەن. ھەرگىز زۇلۇمچىلىق قىلمايدىكەن. مانا ئاشۇنداق نېمەتنى بېرىشنىڭ ئۆزى ئاللانىڭكى ئۇ كىشىنى ھۆرمەتلىگەن بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ كىشىنىڭكى ئۆزىگە، بۇ پادىشاھنىڭ ئۆزىگە سىزمۇ نېمە قىلىڭ؟ ھۆرمەتلەڭ دەيدۇ. سەككىزىنچى ھەدىس. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، بىزدىن ئەمەس. ئانداق بىر كىشىكى رەھىم قىلمىدى بىزنىڭ كىچىكىمىزگە. يەنى بىزنىڭ كىچىك بالىلىرىمىز، كىچىكلەرگە رەھىم قىلمىغان كىشى بىزدىن ئەمەس. بىزنىڭ يولىمىز ماڭغان كىشى ئەمەس. ۋە يەنە شۇنىڭدەك ئۇ كىشىنىڭكى ئۆزى مانا بىزدىكى چوڭىمىزنىڭكى شاراپىتىنى نېمە قىلمىدى، ئۇلۇغلۇقىنى تونۇمىدى. بىزدىكى چوڭلىرىمىزنىڭكى مانا ئۇلۇغلۇقىنى، شەرەپ ئىكەنلىكىنى، كارامىتىنى، ئۇلۇغلۇقىنى تونۇمىغان كىشى بىزدىن ئەمەس، دېدى. ھەدىس ھەسەن، سەھىھ بۇ، دېدى. يەنى دېمەك، بىزنىڭ كىچىكلىرىمىزنى ھۆرمەتلەش، چوڭلىرىمىزنى نېمە قىلىش، چوڭنىڭكى شاراپىتىنى تونۇپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىش، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. ئەبى داۋۇدنىڭ رىۋايىتىدە ھەققە كەبىرىنا دەپ باركەن. يەنى بىزنىڭكى چوڭلىرىمىزنىڭكى ھەققىنى تونۇمىدى. تونۇمىغان كىشى بىزدىنچۇ ئەمەس، دېدى، دەيدۇ. ئەمدى توققۇزىنچى ھەدىس. مەيمۇنە ئەبى شەبىبتىن رىۋايەت قىلىنىدۇ، رەھىمەھۇللا. شۇنداق جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆتتى، ئائىشەنىڭ قېشىدىن بىر سورىغۇچى سائىل ئۆتۈپ كەپتۇ. شۇنىڭ بىلەن ئائىشە بۇ ئادەمگە بىر سۇنۇق، بىر ناننى بېرىپتۇ. ئۆزىنىڭ يەنە سۇنۇق نان باركەن، شۇنى بېرىپتۇ. شۇنىڭ بىلەن ئائىشەنىڭ قېشىدىن يەنە بىر ئادەم ئۆتتى دەيدۇ. كى ئۇ ئادەم ئۆزىدە، ئۈستىدە بىر كىيىم بار. كىيىم بار. ئەمما ھەيۋىتىمۇ بار دەيدۇ. ھەيۋىتى بار، كىيىم ناھايىتى چىرايلىق كىيگەن، كېلىشتۈرۈپ كىيگەن، مۇشۇنداق بىر ئادەم ئۆتۈپتۇ. ئۆتكەن ۋاقىت ئۆزىدە ئائىشە بۇ ئادەمنى ئولتۇرغۇزۇپتۇ. ئولتۇر، مەكەمە، ئولتۇر دەپ، ئاندىن كېيىن، قورسىقىڭ ئاچمۇ، قانداقكى دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئولتۇرغۇزۇپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ يەردە يېمەك يەپتۇ. ئەمدى سورىغان ئادەمگە، پاچىلارنىڭ ئۆزى بېرىپلا ئولتۇرغۇزماي كەتكۈزۈۋېتىپتۇ. ئەسلى قائىدە بويىچە ھەر ئىككىسى ھۆرمەتلەپ قىلىش كېرەك. لېكىن مۇشۇنداق ئايرىم بىر مۇئامىلە قىپتۇ. قاندىكىن ئائىشەم دېيىپتۇ بۇ ھەقتە. بۇ نېمە قىلغان كىشىلىرى بۇ؟ ئا ئادەم كەلسە، ئۇ ئادەملەر شۇ ئولتۇرغۇزماي بېرىپلا پاچىلارنى بېرىپ يولغا ساللا. ما سائىل كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم چىرايى ئوبدان، كىيىمى چىرايلىق ئوبدان كىيىدىكەن. بۇ ئادەمنى ئولتۇرغۇزۇپ، ئاندىكى يېگۈزۈپ، ئاشتاق قىپلا بۇ نېمىشقا ئۇنداق قىللا دېپتۇ. دېگەن دېدى ئائىشە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئەنزىلۇن ناسە مەنازىلەھۇم. ئادەملەرنى ئۆزىنىڭكى ئورنىغا چۈشۈرۈڭ دېگەن. مانا مۇشۇ ھەدىس ئاجايىپ مۇھىم ھەدىس. ئەخلاق جەھەتتە. ھەر ئادەمنىڭ بىر ئورنى بار. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ھەم ئۆينىڭ ئىچىدە، ھەم جامائەتنىڭ ئىچىدە، تۇغقانلىرىنىڭ ئىچىدە ۋە باشقا خەلقلەرنىڭ ئىچىدە ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر مەرتىۋىسى بار، بىر ئورنى بار. مانا سىياسەت قىلىپ باشقۇرىدىغان ئادەم ئۆزى مۇشۇنى بىلىپ، شۇ بويىچە قىلغان بولسا، ئاندىن كېيىن توغرا ئىش قىلغان بولىدۇ، ئادالەت قىلغان بولىدۇ. بۇ. بۇ ناھايىتى مۇھىم ھەدىس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئىنساننىڭ بىر ئورنى بار، ئۆز ئورنىغا چۈشۈرۈڭلار دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن، سائىل كىيىم كىيمەپتۇ، قارىغان چاغدا كىيىم چۇل ئاشتاق ئوخشايدۇ. بۇ ئاشتاق بولغاندىن كېيىن بۇنىڭكى مەرتىۋىسى شۇ. ما ئادەم قانداقكەن؟ كىيىم چىرايلىق ياراشتۇرۇپ، شۇنداق بىر كىيىپتۇ. كەلگەندىن كېيىن ئاندىن بۇ ئادەمنىڭ ئانىڭ ھۆرمىتى قارىسا يۇقىرىراق. سەل مەرتىۋىسى سەل نېمە بولىدۇ؟ مەن ئورنى بولىدۇ. شۇڭا بۇ نېمە قىلىدىكەن؟ بۇنى ھۆرمەتلەشكە تېگىشلىك. شۇڭا ئولتۇرغۇزۇپ مۇنداق قىلىپ، مېنى نېمە، بىر نەرسە چۈشۈرۈپ بەردىم دەپتۇ. ھازىرقى دەۋردىكى ئىنسانلار نېمە قىلىدۇ ھازىر؟ بۇنىڭغىچۇ مۇئامىلە قىلمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپماڭلار دېگەن. ئانداق دېگەن دەپ ھەر قانداق بىزدە يېشى چوڭ، مەن ئەھلى ئىلمى، ئوبدان بىر ئادەم كەلسىمۇ كارى يوق. ھەتتا مەن بىر يەردە ئۇچرىشىپ قالسام، تۈپتۈز ياكى مۇنداق بىر نېمە قىلىدىغان، يا سالام بېرىدىغان مۇشۇنداق بىر ھالەت يوق بولۇپ كەتتى. مۇشۇنداق بىر بۆلۈم ياشلار ۋۇجۇدقا كەلدى ھازىر. ئەمما بۇرۇنقى دەۋردە بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىز ئىچى شۇنداق ياخشى ئىكەن. چوڭلار، ئاشۇنداق مويسىپەت، ئاقساقاللار كەلسە، بولۇپمۇ ئەھلىم كەلسە، يولدا، يەردە تۇرۇپ ئالدىدىن ئۆتۈشكە بولمايدۇ، كەينى قىلىشقا بولمايدۇ دەپ ھۆرمەتلەپ ئاشتاقچۇ قىلىتتى. ھازىرچۇ بىز ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدە مەن مۇشۇنداق ھەققىنى بەرمەي، ھۆرمەتنى قىلماي، ئاندىن كېيىن زۇلۇمنى ئۆز-ئۆزىمىز قىلىپ، ئىشىمىز ئىش بولماي، مۇشۇنداقچۇ كېتىپ باردى. ۋەقەت جەزمەن زىكىر قىلدى، بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى سەھىھ مۇسلىمنىڭكى ئەۋۋىلى تەئلىق. يەنى تەئلىقى، يەنى بۇنىڭدا يەنى بىر ساھابىنىڭ ئىسمى يوق، مۇئەللەق بولىدۇ يەنە. ۋە زىكىر قىلىندى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، دېدى ئائىشە. بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى چۈشۈرگەيمىز بىز ئىنسان ئۆزىنىڭكى ئورنىغا. ئىنساننى، ھەر ئىنسان ئۆزى ئورنىغا چۈشۈرۈڭلار دەپ پەيغەمبەر بۇيرۇغانتى. دەپ مانا رىۋايەت باركەن. 10-ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. كەلگەن ئىدى ئۇيەينە ئىبن ھىسن دېگەن ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ مەھەللىسى مەدىنەگە كېپتۇ. كەلگەندىكى بۇ ئادەم ئۆزىنىڭكى مانا قېرىندىشىنىڭكى ئوغلى، يەنى جىيەننىڭكى، جىيەنى بولغان ھۇرر ئىبن قەيسنىڭكى ئۆيىگىچە چۈشۈپتۇ. مەدىنەمدىكى ئاشۇ مۇسۇلمان بولۇپ كېتىپتىكەن. ۋە بىرتى بۇ ھۇرر ئىبن قەيس مانا ئانداق بىر كىشىلەرنىڭ قاتارىدىكى بۇلارنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىگىچە يېقىن قىلىدىغان، داۋاملىق ئۆزى مەجلىسكە ئەكەلىدىغان بىر كىشىنىڭ قاتارىدىكەن ھۇر. بۇ ئادەمنىكى، يەنى بۇ ئۇيەينە ئىبن ھىسننىڭكى جىيەنى. ۋە بىرتى قارىيلار، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەجلىسىنىڭ ئىگىلىرى ئىدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى مەجلىس شۇرا مەسىلىسىدە مۇشۇ قارىيلارنى ئەكىرىپ، ئەتراپىغا ئەھلى ئىلمىنى، قارىيلارنى ئەكىرىپ، شۇ ئارقىلىق مەسلىھەت سالىدىكەن. مانا ئۇلارنىڭ مەسلىھەتچىسى ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ. مەيلى ئۇلار مانا كۇل بولسۇن، يەنى يېشى چوڭ بولسۇن ياكى ياشلار بولسۇن. قېتىپ، يەنى، ياش بىر يەرگە كەلگەن، مۇشۇنداق ئېغىر بېسىق، مۇشۇنداق بولسۇن ياكى ياشلار بولسۇن، مەن ئۇلار قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قارىيلا بولسا، قۇرئانى كەرىمنى بىلىدىغان ۋە ئوقۇيدىغان، چۈشىنىدىغانلار بولسا، بۇلار ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ مەسلىھەتچىسى ئىدى. بۇلار مەسلىھەت سالىتتى دەيدۇ. شۇڭا مۇشۇنداق بىر ئادەت بارتتى. جىيەن بولغان ھۇرر ئىبنى قەيس، بۇ ئادەم شۇنىڭ قاتارىدا ئىكەن. شۇڭا دېدى ئۇيەينە، ئۆزىنىڭكى ئوغلى بولغان، ئاشۇ قېرىندىشىنىڭكى ئوغلى بولغان، ئاشۇ ھۇررغا شۇنداق دەپتۇ. ھەي، قېرىندىشىمنىڭ ئوغلى، سېنىڭكى ما ئەمىرنىڭكى، نەزىرىدە بىر يۈزۈڭ بار ئادەم. شۇڭا سېنى داۋاملىق مەجلىسكە قىچىرىپ ئەكىرىپ، ما يەردە تۇر، ئا يەردە تۇر دەيدۇ. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر رۇخسەت سورىسىلا. رۇخسەت سوراپ بەرگىن، مەن بىر كۆرۈشەي دەپتۇ. دېگەندىكىن ماقۇل دەپ، بۇ ھۇررە بۇ ئادەم ئۈچۈن رۇخسەت سوراپ بېرىپتۇ، شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ رۇخسەت بەردى دەيدۇ، كەلسۇن دەپ. ئۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ قېشىغا كىرىۋىدى، دېدى، بۇ ئادەم. بەدىئىي بولغاندىكىن شۇنداق دەپتۇ. ھە، يا ئىبن خاتتاب دەپتۇ. ھى دېگىنى ئەمدى بىز ھە دەيمىز، ئاچچىقىم كېلىپ، ھە، تۇتتۇممۇ دېگەندەك. ھە، ئىبن خاتتاب، قەسەم ئاللاغىكى، سەن بىزگە جىق بىر نەرسە بەرمەيسەن. بىزنىڭكى ئىچىمىزدە سەن ئادىل ھۆكۈمچى قىلمايسەن. تۇتۇۋالدىممۇ؟ دەپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېلىپ، ھەتتاكى مانا نىيەتمۇ قىلىپ قالدى، شۇكى، شۇ ئادەمنىكى، مانا ئۇيەينە ھىسننىكى ئۆزىنى بىر ئىش قىلىۋېتىشقا، يا ئۇرۇپ، دەررە بىلەن ئۇرۇپ ياكى تۇلۇمغا سولاپ، مۇشۇنداق قىلىشنى مەقسەت شۇ قىلىپ قالدى. شۇنداق قىلىۋاتىمەن دەپ تۇرۇپتى. دېدى بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھۇر، ئۇنىڭكى جىيەنى. يا ئەمىرەل مۆمىنىن، جەزمەن ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرى مۇنداق دېگەن قۇرئاندا. خۇزىل ئەفۋە ۋەئمۇر بىل ئۇرف ۋە ئەرىز ئەنىل جاھىلىن دېگەن. مانا، ئەي مۆمىن مۇسۇلمان، سەن ئەپۇ قىلىشنى تۇت. ئىنتىقام ئېلىش، ئۆچ ئېلىشنى ئەمەس. ئۇ بىر ئادەمنى ئۇرۇشۇپ قېلىپ، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، سەن ئۇلاردىنچۇ ئەپۇ قىلىشنى تۇت. ئاساس شۇنى قىل. ئۇ ئۆچ ئالىمەن، ئۇنداقچۇ قىلما. ۋە مەرۇپ ئىشقا نېمە قىلغىن؟ بۇيرۇ ۋە جاھىلدىن يۈز ئۆر. ئاڭسىز، بىلىمسىز، بىر نەرسە بىلمەيدىغان ئادەم تاكالىشىپ سەن تۇرماي، ئۇنىڭدىن شۇ يۈز ئۆرۈپ، ئۇنى سەن ئۆزۈڭ ئىشىنى قىلىۋەر، دېدى ئاللا تائالا. ۋە جەزمەن ماۋۇ ئۇيەينە ئىبن ھىسن دېگەن مېنىڭ تاغام دېمەكچى ئەمدى. بۇ جاھىلنىڭ قاتارىدىن. بۇ بىلىمسىز بۇ. يېزىدىن كەلگەندىكى يىراق يەردىن. دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ شۈككە تۇتۇلدى ئەمدى. دەيدۇ بۇ ئادەم، قەسەم ئاللاغىكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بۇ ئايەتنى ئوقۇغان ۋاقىتتا ئايەتنىڭكى ھېچقانداق بىرى ئۆتمەيتتى. ئايەتنى شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا تىلاۋەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئايەتنى نېمە قىلمىدى؟ ئۆتمەي، شۇنىڭ بىلەن بىر ئىنتىقام ئالىمەن دېمەي، ئۇنى ھېچقانداق بىر ئىش قىلمىدى. ۋە بەرتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاللانىڭ كىتابىدا ناھايىتى تۇرىدىغان ئادەم. قۇرئاندا مۇنداق بار دېسە، دەرھال مانا ئۇ ئىشنى قىلماي، دەرھال شۇ تۇرۇتتى دەيدۇ. يەنى، دېمەك، بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئۆزىنىڭكى مەسلىھەتچىلەر گۇرۇپپىسىنىڭكى ئۆزىنى ئەھلى ئىلمىدىن قىلاتتى. قۇرئان ھەدىسنى بىلىدىغان، مانا شۇ ھۆرۈپنى قايسى بۇدىن ئىبارەت بولغان ئاش ئادەمنى ئۆزىنىڭكى مەسلىھەتچىسى قىلغان. مانا مۇشۇنى قىلاتتى. ئانداق بولغاندىكىن، مانا بىر يەرگە مەسئۇل بولغان، يا رەئىس بولغان، ياكى خەلىپە بولغان، ياكى بىرەر بىر گۇرۇپ، ياكى بىر يەرنىڭ باشلىقى بولغان ئادەم، مانا مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن خىزمەت قىلىمەن دېسە، جەزمەن قۇرئانى كەرىم بىلىدىغان، ئەھلى ئىلمى ۋە ئۆلىمالاردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مەسلىھەتچى قىلىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەھلى ئىلمى دېگەن قۇرئانى كەرىمنى، ھەدىس رەسۇلۇللانى توغرا خاتانى بىلىدۇ. بۇ بويىچە نېمە قىلىدۇ؟ پىكىر بېرىدۇ، مەسلىھەت بېرىدۇ. ئۇ ئادەم ئاندىن كېيىن نېمە قىلمايدۇ؟ ھۆكۈم قىلىشتا، ئىش قىلىشتا خاتا كەتمەيدۇ. 11-ھەدىس. ئەبى سەئىد سەمۇرەتۇ جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، جەزمەن مەن بەرتىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بىر غۇلامتىم دەيدۇ. يەنى غۇلام، يەنى 10 نەچچە ياش ئەتراپىدا مەن ياش ئىدىم. بەس بەرتىمەن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن نېمە ئالدىم؟ قۇرئانچۇ ياداپ ئالغان ئىدى، ياداپ ئالدىم. بەس توسمايتتى مېنى گەپ قىلىشتىن. مەگەر شۇكى، جەزمەن بۇ ئورۇندا بىر نەچچە كىشىلەر باركى، ئۇلار مەندىن نېمە يېشىدۇ چوڭ. ئەمما مېنىڭكى ئىلمىم شۇنداق بارتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام جىق دەرس يادىپ ئېلىپ، قۇرئاننى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاق دەپ بەرگەن سۆزنى بىلىتتىم. لېكىن مەن ئايەت مەن مەنەمدە دەيدۇ، قەبىلەم مەن بىر ئىش قىلاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسام بولاتتى. لېكىن مەندىن چوڭ، يېشى چوڭ ئادەملەرچۇ بارتى. مەن شۇ يېشى چوڭ ئادەملەرنى مەن ھۆرمەت قىلىپ، مەن قارىغان چاغنىڭ ئۆزىدە يېشى چوڭ ئادەملەرنىڭكى ئۆزىمۇ بۇ ئالىمكەن قارىغان چاغنىڭ ئۆزىدە. مانا مەن ئۇنىڭكى ئالدىدا گەپ سېلىپ، گەپ قىلىپ ياكى بىر ئىش قىلىپ ئۇنداقچۇ قىلمايتتى. دېدى، دەيدۇ. 12-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلۇغلىمايدۇ بىر ياش، بىر قېرىغان ئادەمنى ئۆزىنىڭكى يېشىنىڭ جەھىتىدىن. يەنى ئۆزىنىڭكى يېشىنىڭ جەھىتىدىن ئۇ ئادەم قېرىپ كەپتۇ. قېرىپ قالغان ئادەمنى بىر ياش بالىنىڭ ئۆزى ما دۇنيا ما، يەنى نېمە قىلمايدۇ، ھۆرمەتلەپ ئىشنى قىلىپ بېرىپ، مۇشۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. مەگەرلا ئاشۇنداق قىلغان بىر ئادەت بولغان بولسا، بۇ بالىنىڭكى ياش ئادەمنى، يېشىلىپ قالغان ئەر-ئايال ئاشۇنداق ئادەم بولسا، بىكار تۇرماي ئاشۇنداق ھۆرمەتلەپ ئىشنى قىلىپ بېرىپ، مۇشۇنداق قىلىدىغان ئاشۇنداق بىر ئادەت بولغان بولسا، مانا مۇسەللەت قىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن، مانا شۇ كىچىك بالا ئۈچۈن، ياش ئۈچۈن، يەنى ھېلىقى چوڭ ئادەمنى ھۆرمەتلەيدىغان شۇ ياش بالا ئۈچۈن، مانا شۇ بالا ياشانغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھۆرمەتلەيدىغان بىر كىشى. بىر كىشىنى مۇسەللەت قىلىدۇ. يا ئۇ ئادەمگە مانا يا بالىۋاقىسى ياكى بولمايدۇ، ئاشۇنداق داۋاملىق ئۇ ئادەم ياخشى كۆرىدىغان، يا تۇغقانلىرى، يا بالىلىرى، ياكى داۋاملىق ئاشۇ ئىشنى قىلىپ بېرىدىغان، يا تۇغقىنى، يا باشقا بىر ئادەمنى ئاللا مۇسەللەت قىلىپ، ئويلىمىغان يەردە ئۇ ئادەم ئىشنى قىلىپ بېرىدىغان مۇشۇنداقچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ھەممە ئادەم ئۆمرىمىز بولسا، ئۇ ئادەم ياشىنىدۇ. قېرىيدۇ، ئىشتىنچۇ قېپ قالىدۇ، بۇ ھەقىقەت. ھەممە ئادەم بىلىدۇ. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن خارلىنىپ قالماي، مەن خەقنىڭ قولىدا قېپ قالماي، مېنىڭ ئىشىمنى قىلىدىغان ئادەم چىقماي قالمىسۇن دېسەك، بىز كۈچىمىز بار ۋاقىتنىڭ ئۆزىدە ياشىنىپ قالغان، مانا ئەر، ئايال، بىچارە كىشىلەرنىڭ ئۆزىگە داۋاملىق ياردەم قىلىپ تۇرساق، ئاندىن كېيىن بۇنىڭكى تاقابىلىدا، قارشىسىدا ئاللا بىز ياشىنىپ قالغان ۋاقتىمىزدا مۇشۇنداق ئادەم بىزگىمۇ نېمە قىلىدۇ؟ ئەۋەتىدۇ. ئەۋەتىپ، ئاشۇنداق ئىشىمىزنى ئوڭۇشلۇق قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىپ بېرىدىغان ئىشلارچۇ بولىدۇ. بىز بۇنداق قاراپ باقىلى، ھازىر ياشانغان مۇشۇ بەزى كىشىلەرنىڭ ئۆزىگە، بەزى كىشىلەرنىڭ ئۆزىدە ئەنە ئەتراپىدا بالىۋاقىلى يا باشقا كىشىلەر مانا ئۈزۈلمەيدۇ. ئىشى نېمە باركى دەپ، ئاشۇ يۈگۈرۈپ قىلىپ، مۇشۇنداق خىزمەت قىلىپ بېرىدۇ. يەنە بەزى ئادەملەر بار، ھېچ كارى يوق. كىم نېمە ئىش بولدى، قانداق بولدى، ئۇنىڭ نېمە يوق. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەر ئىشنىڭكى، ھەر نەرسىنىڭكى ئىلكى كىمدە؟ ئاللادا. ئاللا بىر ئادەمنىڭ قەلبىگە بىر ئادەمنى ياخشى شۇنداق سېلىپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاتىسى بولامدۇ، باشقا ئادەم بولامدۇ، خىزمەت قىلىپ، كېلىدىغان ئاشۇنداق ئىشنى قىلىدىغان گەپ ئۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ ئىشنى چوق قىلىشىمىز چوق كېرەك. مۇشۇنداق چوڭلارنى ھۆرمەتلىشىمىز كېرەك. ياشىنىپ قالغانلارنى ھۆرمەتلىشىمىز چوڭ كېرەك. بۇنىڭكى پايدىسى، مانا ئۇ دۇنيادا ساۋاب بېرىدۇ. ما دۇنيادىمۇ بىزگىچۇ ئۇنىڭ مەنپەئەتى يېنىپچۇ كېلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.